Yes, as I mentioned, with this point, don't worry. I will not forget. I will be back before then. Okay. Yes, this conversation is finished. Here, what we have, grammar spots. This is very important. Look at the future forms in these sentences from the conversation. بنطين هنا جمل بأزمنة متعددة من الفيوتشر وده يقول لي شنو الفرق بين هاي الجملة وهاي الجملة. It's on my list. I'm going to buy some. الجملة الأولى اللي هي تعبر عن المستقبل المستمر future continuous تعبر عن الarrangement. The second one is used to express future to express timetable. Yes, which of these sentences express a future possibility, which a prediction, and which a future arrangement? من اللي تعبر عن الاحتمالية بالمستقبل، ومن اللي تعبر عن التنبؤ بالمستقبل، ومن اللي تعبر عن الarrangement بالمستقبل. We are playing tennis this afternoon. هذه الجملة عندي المستقبل المستمر، إذن فش تعبر عن الarrangement. I might stop at next. المايت أني سبق وإن قلت عنها إنه تعبر عن الاحتمالية، فتعبر عن البوسيبلتي. I will be back before then. شنو تعبر عن ال prediction التنبؤ بالمستقبل. Okay, these are very important. Pay attention for it. Here what we have. We have grammar discussing grammar. منطيني هنا الجمل ومنطيني الجمل هذه في صيغة ال questions ومنطيني أجوبة إلها كل جملة منطيني إلها جوابين ويقول أنت اختار الجواب الصحيح بالاعتماد على الجملة. Why are you putting on your coat? Why are you putting on your coat? Because I will take or I'm going to take the dog for a walk. فش راح يصير؟ راح يصير عندي هنا بما انه عندي انه هذا الشخص ده يسأله شخص ثاني يقول له ليش انت ده تخلي الكوت مالتك على كتفك يعني؟ فهو ايش راح يجاوب؟ يقول له because I'm going to take the dog for a walk. Number two, would you like to go out for a drink tonight? How about tomorrow night? حيكون جوابهم I will call. ليش؟ لأنه هو ما متأكد أنه هو تمورا راح يجي أو ما راح يجي في شيء لأنا راح أتصل بيك. أوكي؟ وكذلك بقية الجمل. الجملة اللي تدل على الarrangement الثابت اللي هو محدد الشخص استخدم لها المستقبل المستمر، لكن الجملة اللي عندي بيها timetable وشي ما محدد يعني انه prediction بتنبؤ للمستقبل، يعني انا لو اجي لو ما اجي، فهذه استخدم لها المستقبل البسيط. هذا التمرين طلاب كلش مهم. What do you think will happen? Make sentences using I think will and the promotes in A, match them with sentences in B. منطيني هنا مثال. I think Jerry will win the tennis match. He has been playing really well lately. منطينا عمود A وعمود B يقول اربط الجمل باستخدام I think. هذا التمرين طلاب موجود حله بصفحة تمرين 5-3 بصفحة 124، فأنا راح أحل لكم أول نقطتين من عنده والباقي طلاب تلقونه بالكتاب وأيضا بالبي دي اف موجود هسه بالبي دي اف، إذا ترجع تنزل لجوا على صفحة 124 راح تلقون حل هذا التمرين. ماشي، فاختصارا للوقت راح أحل لكم نقطتين من عنده. تمرين pay attention transcript 5.3. Number 1. I think Jerry will win the tennis match. He has been playing really well lately. Number 2. I think it will be a nice day tomorrow. The forecast is for warm and dry weather. Okay. Number 3. I think I will pass my exam on Friday. I have been studying for weeks. Okay. ايضا هذا التمرين 5-4 منطيني نفس الشيء لكن شنو في حالة النفي بالجملة الاعلى انه مطلوب من عندي استخدم I think لكن بالجملة التمرين 5-4 طالب من عندي استخدم I don't think. اوكي okay. I don't think Jerry will win the tennis match. He hasn't practiced for weeks. اوكي okay. فشو راح يصير الجملة الاولى there is too much traffic. هذا التمرين 5-4 ايضا موجود بنفس الصفحة فايش راح يصير سي I don't think
I don't think Jerry will win the tennis match. He hasn't practiced for weeks. Number two, I don't think it will be a nice day tomorrow. The forecast said rainy and windy. هذه إذا أجي أستخدم I don't think على هذه الجمل. I don't think you will get the job. They are looking for someone with more experience. Okay. فهذه بيوضح لي إنه شلون أستخدم I don't think أطبقها على الجمل. هو مجرد نفي. نفس الجملة I think صار I don't think. Okay. طلاب أنا حاليا دا أشرح لكم اليونيت الشغلات اللي ما أتطرق لها بمعنى أنه هذا الشيء متكرر بالوحدة اللي قبله أو تمرين متكرر مرتين بوحدات سابقة فأني I'm just trying to focus on the most important points. Okay. Here what we have arranging to meet يعني الترتيب للميت للاجتماعات او اللقاءات. هنا انا عندي هذه الشخصيه تسوي الجدول مالتها مال الويكند ترتب الجدول الايام تشوفون هنا عندها فرايداي مورنينج افترنون ايفينينج فكل يوم تترتب بالمواعيد مثلا الصباح انه شنو عندها موعد فهي عندها هنا شنو عندها الدايري اللي هي دفتر المذكرات اللي تكتب به مواعيدها على مود انه تعرف انه فلان يوم الصبح هيك عندها خاصه هذا الشيء يصير جدول للأعمال يصير ويا أصحاب الشركات اللي عندهم أعمال واجتماعات يعني مستمرة فدائما يخلون سكرتيرة وهاي السكرتيرة تكون مسؤولة عن ترتيب جدول الأعمال فهنا بدأ يوضح لي إنه شلون الشخص يدور جدول أعماله فما تشوفون هنا دا تحكي بالتليفون بنفس الوقت دا تأشر على مثلا فلان يوم هيك شيء عندها فلان يوم هيك موعد عندها أوكي حتى تعرف انه شنو خطتها اللي راح تصير للاسبوع فالقصد من arranging to meet اللي هو الترتيب للاجتماع او للقاءات اوكي look here what are you doing this afternoon هاي دا تسالها بالتليفون قلها I'm going swimming انا رايحه للسباحه I'm going swimming what are you doing on saturday morning I might see هنا احتماليه I might see some friends in town اوكي Reading and speaking. Hotels with a difference. ده تحكي على ال hotels with a difference. يعني باختلاف. مثلا هنا أنا عندي the icy hotel. ال hotel الثلجي. How do you keep warm at tonight? At night. يعني هذا ال hotel إنه هو ثلجي. Icy hotel. ده تسأله هنا. تقول له how do you شلون أنت تبقى نفسك دافي يعني بالليل إذا هذا ال hotel هو hotel كلش بارد. Look at the photos of the three hotels and answer these questions. منطيني هذا هوتيل هذا الايسي هوتيل هذا برج العرب هذا بدبي I think وهذا عندي هنا the بابا ريفر لودج هذا I think بريطانيا. What's that funny horizontal tube at the توب شنو اللي يقول له هاي الهوريزونتال العمودية القمة العمودية اللي هي بالقمة يعني شنو هذه دا يسأل هنا أنا أسئلة هنا أنا دا يسأله يقول له how do you get there هاي هو أنت يعني شلون أنت هناك يعني شنو وضعك فمنطينا هاي هنا ثلاث هوتيلات صور وعليهن أسئلة which countries do you think they are in يعني وين تتوقع بأي دولة فهذه مثلا إنه برج العرب هذا معروف بدبي يمكن هذا إن بريطانيا إن بريتش I think هذا I don't know where is the IC hotel I think in America what do you think people can do on holiday there هذه أسئلة يعني right another questions about each hotel they say which hotel is she staying هذه أسئلة يعني عادية this is not important for me فهنا الطلاب شنو منطيني عندي هذه الرايتنج فقرة الرايتنج فقرة الرايتنج اللي هي كلش مهمة فقرة الرايتنج اللي هي مثل القطعة الخارجية اللي تجيك بالامتحان تقرأ القطعة وتجاوب أسئلتها فهنا أنا منطيني هذه الارتكل my kind of holiday هذه القطعة تقروها تطلعون عليها تشوفون معانيها دي يشرح لنا هنا عن البزنس عن البزنس هوليداي عطلته انه شلون حتكون شنو الايدل هوليداي مالته فهذه كلش مهمة طلاب تركزون عليها وأسئلتها وين موجودة هذه أسئلتها أسئلة القطعة هذه
What is Karin's job? لأن هاي القطعة دا تحكي على كارين. شنو عملها؟ What does she take working holiday? شنو هي تعمل بالأعمال الهوليدي؟ What is her idea of a perfect holiday? شنو فكرتها يعني أو رأيها بالعطلة المثالية؟